لو فاروق كان بس زي غني كنا خلصنا من الانجليز. بس كويس عمره ما يدوم. ليه غدي بيموت؟ ليه مش تشرشل ولا ساعات لي المعلة في القناه ومع احداث وبكره نروح ونريحكم؟ والله بزمانهم رايحين. صنف الانجليز ده الواحد ما بيخلصش منهم كده، مبرطعين عندنا. ما هي مصر وفلسطين دي اصلها بتوع ابوهم. ربنا يقدرنا ويرد لنا جميلك يا اسطى. المهم ان احنا خلصنا من كردون. يا ساتر دي معجزه. واحنا فاضل لنا ايه؟ صديقة انا عايز حاجه ترجع لي شعر اسود، سامعه؟ ده ابوه الجيزه بتحرق نافوخ. ما يتحرق فدياله انا. سبتي. Oui. Enfin, quand on dit un film tiré d'un roman, enfin, un film c'est un film, un roman c'est un roman, et d'ailleurs André Chédid savait, et elle aussi c'est une femme excessivement courageuse, et qui m'a permis d'avoir toute la liberté nécessaire. Le bouquin est excessivement intéressant, il m'a donné l'infrastructure de l'histoire, de ce qui se passait, mais pour aller en profondeur dans les personnages, elle m'a permis d'y aller autant que ma sensibilité le permettait. Et autant que, de nouveau, je répète le mot, la nécessité. Qu'est-ce que je veux dire de la femme aujourd'hui? Aujourd'hui, on veut mettre la femme de nouveau dans le straight jacket, comme on appelle ça, dans la camisole. Eh bien, non. He wants here to pay an homage to Gene Kelly. At one time, he thought that he himself danced as well as Gene Kelly. Better. Better, even. And he finds that maybe is admiration for an actor, I forget the name of the actor you mentioned. Mohsen Mohiddin. That lives in Cairo. Yes. And is a dancer also. Not particularly, he dances well. He dances well, right, okay, he dances well. And he plays Mr. Cheyenne when Mr. Cheyenne was young. And that actor has the feeling that he lost part of his identity, and now that actor is in a conflictual situation between his own identity and the identity of Mr. Cheyenne. ليه كده يا صديق؟ الأستاذ طبعا هيكون من غيرها اللي فتن عليه. مرة واحدة بقت الناس كلها خاينة؟ والله أنت اللي أضرب المواضيع دي. عندك حق، أنا برضو أضرب. الأستاذ هو اللي طلب إسعاف قدامي وأنا اللي رحت جبتها. خليك مع جدك سعيد، اغسل ايدك واوعى تقول له بره البيت، لو حد خبط ما تردوش. وعيش لوحدك زي الكلب، لا بتسأل على حد ولا حد بيسأل عليك. هي الناس كويسة كده، يموتوا بعض على السكيتي. جدو سعيد، انت ليه دايما زعلان مع ستو؟ لا يا ابني انا مش زعلان معاها، انا زعلان عليها. درجة سادسة. سكرتير مين؟ ما هو الإنسان يا محبوب يا أخويا له فرصة واحدة بس في حياته، فرصة واحدة بس. المهم بقى الفرصة دي بتحتاج للباقة والكياسة والمفهومية والفتاكة. كان على الفتاكة أنا يعني كده قول لي بقى. نعم، مش عايز تخش دنيا؟ دنيا؟ دنيا ايه؟ I'm singing in the rain, just singing in the rain. What a glorious feeling, I'm happy again.
لا هنروح يا حلوة لاسكندرية. من بقك لباب السما، السيمة قفلت لكنك 20 سيمة في بعض. يا نهار ابيض، انت هيجي كويس يا جدع انت، فل عليك. On pose des questions sur des films que j'ai pas vus depuis 30 ans, ou bien, comme ce moment, inévitablement, on est un peu émotionné de revoir la superbe Dalida qui a été d'une discipline et qui a été d'une gentillesse pendant le tournage absolument incroyable. Et où il y a eu cette presque totale communication. Elle dit que je l'ai volée, mais peut-être qu'elle m'a volé aussi. Hein, c'est de nouveau un échange. Et on se regarde dans les yeux et il y a quelque... regarde comme elle me regarde maintenant. C'est formidable. C'est bien. En fait, et puis cette histoire d'une jeune grand-mère et d'un petit dresseur de singes très jeune, 25 ans, et qui aime une femme d'une quarantaine, d'une cinquantaine d'années, pour moi c'est très normal. Et c'est très très beau. Et que c'est elle qui se retient et qui me pas elle, c'est produit de la société totale. Lui s'en fout. Lui sait qu'il fait rire les gosses, et d'ailleurs il y a une réplique comme ça, il dit bien. قلت ايه يا استاذ محبوب؟ والله مش ممكن تديني فرصة افكر؟ ما قلت لك يا محبوب يا اخويا، الفرصة تيجي مرة واحدة وما بترجعش تاني. ده 1000 واحد منتظرين يتمنوا يتجوزوها، واحنا عايزين نفرح النهارده ضروري. نهارك ابيض وزي الفل يا ابو محمد يا ابو سويل. يا لولي بمرجان على الميه بيعوم. يا لولي الراجل ابو سويلم ده مش هيجيبها لبر ابدا، بيحفر قبره بايده، اخرته وحشه. ضيق من حكايه الميه دي. طب ما نصلوا بقى على سيدنا النبي ونقرا الفاتحه على اللي قصر مواعيد الري، ان ربنا ينتقم منه بحق جاه المصطفى عليه الصلاه والسلام. اللهم صل عليك يا نبي. صلى على النبي يا سيدنا ونقطنا بسكاتك، خلينا ناخد حقنا يا شيخ. حقكم يا كافر عند العمده. ما تقوموا بينا نروح للعمده نشوف لنا تدبيري، اسمه كبير البلد برضه. يلا بينا العمده رايح طيب برضه. بقى العمده برضه اللي هيحلها؟ يا بلد، بقى لسه ما انتوا عارفين ان كل المصايب دي من تحت راس العمده؟ ده تعبان عجوز
فين رجليه في القبر ورايح يتجوز. انا ماليش حشره في المجلس نسيت فيه العمده. السلام عليكم. وانا كمان قايم اصلي. سلام عليكم. السلام عليكم. السلامة يا شيخ. مع السلامة. وانت ايه رايك يا حاج؟ والله انا شايف ان الموضوع محتاج الى الحسنى. حسنى؟ والحسنى دي هنروي بيها الارض ازاي؟ يعني مفيش مانع برضه نكلم العمده ومحمود بيه، قولي الامر يعني. والله ما يجيبها الا الدراع دي. ايوه بس يا جماعه اقعد يا عبد الهادي اهدى. ايه انا رايي نكتب عريضه للحكومه. عريضة للحكومة ازاي يا محمد افندي؟ عريضه لوزاره الاشغال العموميه. ولا سيما ان محمود بيك له معارف كثيرين، وربما يحملها لرئيس الوزراء شخصيا بنفسه. ايوه كده نبعتها للحكومه طبعا. كلام معقول برضه. عريضه؟ بلاش كلام فارغ. هي الحكومه دي بتاعت عرايض؟ انا همشي اللي في دماغي وبس. احنا هنروي الارض 10 ايام، واللي عايز يكتب يبقى